Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Chers élèves, bienvenue sur votre chaîne Bia Mustafa. Aujourd'hui, radi inchallah, nous allons voir la vidéo sur la droite dans le plan. Yani, là, on va parler de la tronc commun scientifique. Voilà, donc, dars li wa très important. Radi tahtajou l'objet inchallah fil produit scalaire. C'est bon. Donc, qabel ma nbda Allah yard alikoum. عادي غير واحد عندي واحد طالب التلاميذ كاملين سواء نيفو ترون كومان بروميير باك دوزيام باك تحاولوا ماكسيموم ديروا الله يرضى عليكم باش انكم ديروا البارطاج ديال هاد لاشين مع لي زامي ديالكم في لي جروب. دونك اي واحد تتعرفوا بارطاجي مع هاد لاشين. الهدف ديالنا هو هاد لاشين تكبر. انا صراحه ما عنديش الوقت باش انني ندير لها بيبليسيتي. دونك الطلب ديالي الوحيد هو انكم تعاونوني باش ديروا لي بيبليسيتي لهاد لاشين. سيتو هادشي اللي تنطلب وهذا غادي يكون دعم للقناه باش ان شاء الله تزيد في العطاء ديالها وان شاء الله نسالي كاع لي مات اللي خاصهم لي فيديو ديال المات اللي خاصهم يكونوا في لاشين ونبدا معكم حتى في لي فيديو ديال الفيزيك. داكوغ تري بيان. Donc, je reviens à l'exercice et on commence par la première question. Montrer que l'équation est une équation cartésienne de delta. Très bien. On a les données, voilà. On a tout ce qui est donc, on a ces données. On a l'équation. On a dit bien que c'est une équation cartésienne. Donc, on a ce qu'on a dit sur l'équation cartésienne. Parmi les techniques qui sont utilisées, il y a la technique qui est utilisée beaucoup. On a fait les vidéos de près de Camille. On va regarder la vecteur directeur delta. وشي بوان كنعرفو لي كوردوني ديالها كنتمي لدلتا. هاد جوج كافين لي باش نلقى ليكواسيون كارتيزيان. كنشوف لي دوني سوا دلتا لا دغوات باسون باغ بي دو فيكتور ديريكتور دوبل في. دونك عندنا واحد الفيكتور ديريكتور دوبل في هاي لي كوردوني ديالها وعندنا واحد البوان ابارتين دلتا عارفين لي كوردوني. دونك عندنا كلشي. دونك شنو نجي نكتب هنايا اون دوبل في لي كوردوني ديالها موان 6 4 ايتان فيكتور directeur de quoi? De delta. Donc l'équation s'écrit, tendra l'équation bien sûr cartésienne, s'écrit sur la forme de points. Quand je suis là, je vais prendre l'ordonnée, je vais prendre l'équation de fois x, c'est 4x. Quand je suis l'opposé de là, je vais prendre y. C'est 6y plus 6y plus c égale 0. Donc, il y a des coordonnées qui sont données pour A ou B. A, que tu connais, il y a de l'ordonnée. Ou B, que tu connais, il y a l'opposé de la date. Quand il y a C qui fait le cas, c'est très simple. On va faire un point qui est appartient à un appartient delta. On va faire les coordonnées de la date. On a B, il y a une nouvelle liée delta passant par B. Et on a. B, les coordonnées de la moins 1, 1 appartient à la droite delta. Donc, on se doit les coordonnées là où on fait l'équation. X, là où on moins 1, Y, là où on B1. Donc, il y a des 4 fois moins 1, plus 6 fois 1, plus C égale 0. On a moins 4, on a 6, donc on a tous les 2, 2, G. Alors, là, tous les 6 et C égale à moins 2. Tout le monde parle de l'équation, il y a un peu de temps, c'est le cas. C égale à moins 2, il y a un peu. Une fois le passé égale à moins 2, donc je vais écrire. Donc, l'équation de delta est. Je vais écrire un peu de l'équation, c'est un peu de moins 2. Je vais écrire 4x plus 6y moins 2 égale à 0. D'accord? نتأكدوا هذا واش هادشي هو هذا كله لا فوالا موان دو مزيان بعد اش تولي عندنا سي تعديغ. Et la racine de chacun de la juge, tu l'as dit 12x plus 3y moins 1 égale à 0. Voilà,
2x plus 3y moins 1. Bon, on a qui est le cas. On a le cas. On a dit 2x. On a dit 3y. On a plus, on a moins 1. D'accord? On a moins 1. Donc, il y a un cas. On a dit نصحوا لي دوني نقدر نصحها غير هذه ليكواسيون دابا الامور ولات مزيان فوالا دونك النصيحه انا اللي بغيت نشير ليها هنا هذه مواتي النصيحه اللي بغيت نشير ليها هو التلامذ ملي تيطبق القاعده كيوصل لهاد الريزولت داكوغ ولكن تيشوف في لا كيسيون عندنا 2x بلس 3y موان 1 كيزا صفر دونك كيقول فوالا راه عندي خطا نو ما عندكش خطا حنا المعلومة اللي خاصك دير في دماغك هو لا دغوات ما عندوش غير ايكواسيون كارتيزيان واحدة عنده بزاف انت ملي وصلتي لهادي تشوف كيفاش غادي تدوز من هادي تدوز لهادي كيبان لك انا خصي تقسم على 2 لي تام كامل تقسم على 2 4 اكس الى قسمنا على 2 تعطينا 2 اكس 6 اكري الى قسمنا على 2 تعطينا 3 اكري وهادي الى قسمنا على 2 تعطينا موانزا داكوغ وبالتالي انا وصلت ليكواسيون اللي عاطيني في لا كيسيون ماشي نوصل هنا نقول نو دونك راني ما وصلش راه خطا عندي نو ماشي خطا غير شوف في الغالب تتكون اما تقسم على شي عدد ولا تضرب في شي عدد باش توصل لهذيك الريزلت اللي عاطينك سي بون نمشيو دابا لكيستيون 2 دوني اون ايكواسيون كارتيزيان ديال اش ديال دي واحد باسون با اي باري على اكس تي زوردوني فوالا هو شوف معايا الله يرضي عليك انا باش يبان لكم هذاك الشيء تخي كلير ها هو الروبير هو هذا قال لي يعطيني ليكواسيون كارتيزيان ديال دي واحد كيدوز من ا 3 موان 2 3 تكون في شي بلاصه هنا 1 2 المهم 3 تكون تقريبا هنا في شي بلاصه ا تكون هنايا قال لي هنا تكون 3 في هاد البلاصه وهنا شي موان 2 راه فواس هاد الشيء غير واش يبان لكم هذا الشيء قال لي يعطيني ليكواسيون كارتيزيان ديال دي واحد كيدوز من ا و باراليل مع لاكس دي زوردوني باراليل مع يعني يكون هو هاد لا دروات هذا هو دي واحد كيدوز من ا و باراليل مع هاد لا دروات حاجه اللي خاصكم تعرفوا الله يرضي عليكم ديما هاد لي دروات اللي تيكون باراليل مع لاكس دي زوردوني ديما ليكواسيون ديالهم كتبدا ب اكس ايغال والعدد اللي تنكتبناه هو داك العدد اللي تيكون هنا في هاد البلاصه فين تيتقاطع المستقيم مع لاكس دي سابسيس هنا في هاد البلاصه فين كاينه 3 ياك دونك غتكون نجي نكتب هنايا 3 ليكواسيون ديال لا دو دي واحد هي 3 و الا لاحظتوا هاد 3 راه هي لابسيس ديال ا اذا ديما الله يرضي عليك ملي تيقول لك اعطيني ليكواسيون كارتيزيان اللي كدوز من ا من شي نقطه او باغالي مع لاكس دي زوردوني سير ديريكتومون ديال اكس ايغال هاد العدد اللي كاين هنايا ولا لاحظتوا هنايا ملي رسمنا هاد لا دوغات دي واحد اي باس بار ا و تيقطع لك دي زابسيس في هاد البوان هادي حنا عارفين هاد لا دوغات ليكواسيون ديال ديما كتساوي اكس ايغال كنكتب هاد العدد اللي تيكون هنا بلاصه فين تيتقاطعو كاينه 3 دونك نكتب 3 الا كان لا دوغات هو هذا ندير اكس ايغال 2 كان هو هذا اكس ايغال 1 كان هو هذا اكس ايغال 0 اكسيتيرا دونك هنا نقدر ديريكتومون شنو نكتب اون دي واحد باس باغ ا 3 موان 2 اي دي واحد الي باري مع لاكس دي زوردوني اللي تنقدر نسميه اما او ايكغيك ولا ايكغيك ايكغيك بريم دونك ديريكتومون دونك ليكواسيون كارتيزيان دو دي واحد اي كندير اكس ايغال وكنمشي لابسيس ديال هذيك البوان اللي كيدوز منها شحال لابسيس 3 كندير اكس ايغال 3 وكانت هنا 5 كندير كنمشي لهذا العدد ماشي هذا داكوغ دونك فين ما تكون الله يرضي عليكم شي دغوات باغالين مع لاكس دي زوردوني ليكواسيون ديالو ديما كتكون اكس ايغال شي عدد وهذا العدد تيكون هو لابسيس ديال هذوك ديال هادوك لي بوان لي كاينين في هداك لا دوغات يكفي تعرف غير بوان وحده لانو لي بوان لي كاينين كاملين هنايا راه لابسيس ديالهم سي 3 داكوغ مزيان نمشيو لكيسيون يعني هنا صافي دوال ديال لا ريبونس تخوازيام كيسيون
تقليب بعد التلاميذ تيجاوبوا بحال هكا، كاين اللي ما تعرفش. هذه ليكواسيون كارتيزيان، كاين اللي غادي يقول لي هذه ماشي كو نو راسي، هذه ليكواسيون كارتيزيان داكور. يسوفي انه تشد ثلاثة الجهة الاخرى اش غتولي عندنا؟ غتولي عندنا اكس موان 3، وهاد اكس موان 3 في الحقيقة هي اكس بلوس 0 ايكغيك موان 3 ايكا 0. ا راه هي واحد و بي راه 0 و سي هي موان 3. دونك هادي راه نقدر نكتبوها سو فورم ديال ليكواسيون كارتيزيان. دونك هادي في الحقيقة ايكواسيون كارتيزيان بويسكو نقدر نكتبوها كومسا، نقدر نكتبوها كومسا داكور. نمشي لكيسيون 3 دو ميم فاسون، دو ميم فاسون يعني باش ما نضيعش انا الكتابه داكشي اللي تكتب اللي خصو يتكتب لها نقولو اورالمون تصنتو ليا مزيان. غادي نجي نقول دي دو كي داير الباس بار ان 5 6 او باغالي مع لاكس دي زابسيس. اذا هنا قلنا باغالي مع لاكس دي زوردون، هنا باغالي مع لاكس دي زابسيس. هنا اي دغوات الا كان باغالي مع لاكس دي زابسيس كتكون ليكواسيون ديالو ايغريك ايغال. دو ميم فاسون ليكواسيون كارتيزيان دو دي دو اي كندير ايغري ايغال، وكنمشي نقلب على شي بوان دايز من هاد لا دغوات هي ان ياك، كنمشي دايريكتومون لوردوني ديالها. شحال لوردوني ديالها؟ 6. تنجي نكتب هنا 6 لوردوني 6. دونك كنجي نكتب هنا 6 داكوغ. ايغري ايغال، شوف ايغري كتمثل لي زوردوني، دونك سير قلب هنا غير على لوردوني 6 جي كتبو هنايا داكوغ. سي بيان. اذا ما نحتاجش هنا كاع نبقى نضيف، يكفي نقول اون دي دو اي باس بار ان اي دي دو باغالي مع او اكس لي هو لاكس دي زابسيس. الوغ ليكواسيون ديال دي دو اي ايغري ايغال ا 6 سور بلاس. نمشي لكاتخيام كيسيون كونستخويغ دلتا دون لو رابير او اي جي. هنا كيفاش تنرسمو دلتا؟ انا نعطيكم الطريقه وانتم ترسمو اللارد عليكم. ملي تنبغي نرسم دلتا كنكتب بعدا ليكواسيون ديال دلتا شنو هي. ها هو دلتا فينا، عندنا 2x بلس 3y موان زا ايكال زيرو. شوف اللارد عليك، كندير واحد الطابلو. الطابلو لأن لو بغيت نرسم واحد المستقيم خاصني دو بوان، ندير هنا x هنا y. ومن بعد شنو ندير؟ نعطي x واحد لافالو ونقلب على y ياك، أو بيان نعطي y واحد لافالو ونقلب على x، سي لا ميم شوز. نفترضو بغينا y هي اللي نعطيو اون فالور، غنجي ندير مثلا هنا y كتساوي زيرو. إذا كانت y كتساوي زيرو غيولي هنا زيرو ياك، تولي 2x موان 1 2x موان 1 إيكال زيرو. سامبلي كو x إيكال 1 سور 2. إذا كنجي ندير هنا 1 سور 2 لي هي 0.5. بعد ندير مثلا y إيكال 1. إلا درت هنا y إيكال 1 تولي 3 فوا 1 سي 3، et 3 moins 1 tout les comme ça 2x plus 3 moins 1 égale 0. À la fin on a tous les deux 2 j'ai la croix tous les 2x égale à moins 2 et on a la croix tous les x égale à moins 2 sur 2 là il y a moins 1 comme là non bad. Donc on a 1 à tout x chadat ça oui moins 1. Donc il m'a qu'à des valeurs mais n'a d'ac t'as une égale ou t'as la x ou là تعطي دي فالور لX وتقلب على Y، سي لا ميم شوز. صافي من بعد الأمور ولات ساهلة، ترسم واحد لوغوبيغ، خذ في التدريجات واحد سنتيمتر جوج يعني، خذ في شاك سيغمون خذ في أن سنتيمتر. صافي من بعد هنا غادي تكون أو، هنا تكون عندنا لوغوبيغ إي كومسا، هنايا فهاد البلاصة تكون عندنا جي. صافي البوان الأولى زيرو، زيرو فيرغول خمسة ترسمها. ها 0 0.5 غتكون شي بلاصه. دونك البوان الاولى هي هادي و موان 1 1 موان 1 فين تكون؟ ها موان 1 تكون شي بلاصه هنا و 1 تكون شي بلاصه هنايا. كلكم تتعرفوا تنشؤوا هادشي. دونك البوان الاولى هي هادي، البوان الثاني هي هادي، تحط مسطر و ترسم هاد المستقيم و تسمي عليه دلتا. بيان سور راه خصك دير التدريجات كاملين، moins 1 moins 2 moins 3 وثاني 1 2 3 4 moins 1 moins 2 moins 3 1 2 3. كتب هذاك الشيء منظم مقاد مزيان، وما تنساش دير هنا او هنا فيكتور اي وهنا فيكتور جي اي سي تيرمين داكور. بقات لنا لا كيسيون 5. شنو عندنا في لا كيسيون 5؟ هاد لا كيسيون بزاف تلاميذ ما تيعرفوش يتعاملوا معاها.
هنا قال لي مونترين او في اي تون باز. لا باز شناهي؟ دابا الى خدينا هاد الروبير هذا ديما هاد الفيكتور اي و جي راه الفورم اون باز كنسموها اون باز. وفوقاش تنقول واحد دو فيكتور نقدر نسموهم اون باز ملي تيكون هاد دو فيكتور نون كولينير، بمعنى ما يكونوش ما خصهمش يكونوا متوازيين وما خصهمش يكونوا في نفس المستقيم. وباش نبينوهم نون كولينير خاص ديتيرمينون ديالهم تكون ديفيرون دو زيرو. اذا هاد او في انا اللي بغيت نبينها اي تون باز خاص نبين ديتيرمينون ديالهم راه نون كولي ديتيرمينون خاص تبان انها كتخالف زيرو. دونك 5 شنو غنجي ندير؟ اون ا نكتبو لي كوردوني ديال او، هما لي كوردوني ديال او نقدر نخرجهم من هنا. العدد اللي مضروب في اي راه هو لابسيس، والعدد اللي مضروب في جي هنا راه هو موانز ان، هو لوردوني. اي في دو ميم فاصون في هنا عندنا واحد وهنا واحد، دونك في لي كوردوني ديال يكون ان ان. احسب ديتيرمينون ديال او في، الى لقيتها ديفيرون دو زيرو بمعنى لي دو فيكتور راه نون كولينيير سافو دير غير فورم اون باز. داكوغ، وهادشي اللي خصني نلقى. او ها لي كوردوني ديال جوج موانز ان، هنا في ان ان ابخي دو فوا ان سي دو موان اي موانز ان فوا ان سي موانز ان مع دو ان دونك سي بلوس ان، دونك غتولي عندي تخوا سي ديفيرون دو زيرو. دونك او في ات اون باز. داكوغ، voilà donc c'est tout ce qu'on a pour cette séance. Merci infiniment chers élèves, je vous donne rendez-vous la prochaine fois inchallah. Et n'oubliez pas inchallah de dire partage avec le maximum de gens qui savent faire, surtout les élèves de tiqra, soit tronc commun ou la première bac, les élèves كل حتى ديال الكوليج. انا après inchallah غادي ندوز لانسي حتى لي كور في الكوليج انشاء الله. داكوغ، donc merci infiniment et au revoir.